عارفاں دے سلطان نے فرمایا، جیوندیاں مر رہݨا ہووے تاں دیس فقیراں رہیے۔ او جے کوئی سٹے گدڑ کوڑا تے وانگ اروڑی سہیے۔ او جے کوئی ݙیوے ڳال الانبھا، اس نوں جی جی کہیے۔ او قادر دے ہتھ ڈور اساݙی، او جیوں رکھے تیوں رہیے۔